گهٽيون ٿيون چمڪن، چونڪ ٿا چمڪن، ميلي ۾ تنهنجي رستا. جئي جهوليلال اسين Sindhi number one YouTube channel تي مان پايل بارواني ۽ جهرنا چيناني توهان سڀني سنڌين جو دل سان سواگت ٿا ڪيون ۽ مان ته هميشه ڪندي رهندس ۽ توهان کي ڏاڍو پيار ڏيندي رهندس ڇو جو توهان منهنجا هيترا وڏا ويڊيوز پنهنجو قيمتي وقت ڏئي ڏسندا آهيو ۽ اسين سنڌي نمبر ون يوٽيوب چينل کي ڏسندا رهندا آهيو. توهان کي شابس هجي ڪي توهان پنهنجو وقت ڏيو ٿا ۽ مان اميد ٿي ڪيان ڪي جيترن ڀائرن ڀينرن کي خبر ڪونهي هن چينل جي باري ۾ هڪڙو ڏينهن اهڙو ايندو جو هر گهر گهر ۾ ضرور خبر پوندي ڪي اسين Sindhi number one YouTube channel آهي. جهرنا اڄ اسين هتي ڇو بيٺا آهيون؟ اسان جي سنڌي ممس مومس. هڪ ٽيلنٽ هنٽ ۾ پارٽيسپيٽ ڪري. هنن جي ڀاشا ۾ مومس ۽ منهنجي ڀاشا ۾ ٻارن جون ماتائون پنهنجي ڊانس ۽ پنهنجي سنگنگ جي ٽيلنٽ سان توهان سڀني کي انٽرٽين ڪنديون ۽ شاباس هجي انهن ڀينرن کي جن پنهنجو قيمتي وقت ڏئي اڄ هتي پنهنجي ڊانس ۽ سنگنگ سان توهان سڀني جي لاء ٽائيم ڪڍيو آهي. توهان مان ڪنهن به ڀيڻ کي اگر پنهنجي ٽيلينٽ کي سڀني سنڌين جي سامهون پريزنٽ ڪرڻو آهي يعني پيش ڪرڻو آهي ته توهان مهرباني ڪري اسين سنڌي نمبر ون چينل کي سبسڪرائيب ڪيو، شيئر ڪيو، لائيڪ ڪيو ۽ بس هڪڙو فون ڪيو بس اسان ويٽ پيا ڪريون ته اچو زوردار تاڙين سان سڀ کان پهريون اڄ جي هن ايپيسوڊ ۾ مان سڏ ڪندس اسان جي پياري نياري اسان جي ريٽا ماکيجا. دل ٿي چوي او يار دلدار منهنجي دل ٿي چوي او يار دلدار منهنجي دل ٿي چوي اهڙو ڪجهه ته ڪيون اسان دل ۾ ته گڏ رهون اسان. دل ٿي چوي او يار دلدار منهنجي دل ٿي چوي او يار دلدار منهنجي دل ٿي چوي او يار دلدار منهنجي دل ٿي چوي. هٿ ۾ گلاب کڻي ملڻ جي واٽ تي، ملڻ جي واٽ تي. يارن جي ياري کڻي هلون اچي گهاٽ تي، هلون اچي گهاٽ تي. سڄي رات ملبو مون هلون هيرا گهاٽ تي، هلون هيرا گهاٽ تي. عاشقائي ٻولي ٻالي اسد به not تي، اسد به not تي. صديون جهان ۾ ٿين ڳالهيون اسان جون. دل ٿي چوي او يار دلدار منهنجي دل ٿي چوي او يار دلدار منهنجي دل ٿي چوي او يار دلدار منهنجي دل ٿي چوي. دل ٿي چوي او يار دلدار منهنجي دل ٿي چوي او يار دلدار منهنجي دل ٿي چوي او يار دلدار منهنجي دل ٿي چوي. يارا دلدارا منهنجي دل ٿي ڪري او يارا دلدارا منهنجي دل ٿي ڪري الله منهنجي به دل ٿي ڪري مان به ڊانس ڪيان پر چانس نٿو ملي. مون کي ته ڏاڍو مزو اچي ويو آنٽي جي ڊانس ڏسي ڪري. مزو آئي؟ ها ڪنهن کي سڏ ڪريو پيا نيڪسٽ؟ نيڪسٽ اهو ئي ته سوچان پئي ڪرتيڪا آهوجا هاڻي اسان جي سامهون ڪرتيڪا آهوجا. ڏاڍي سٺي ڊانس ڪندي اسان ڏسون ٿا ۽ توهان سڀني سنڌين کي هڪڙي نماڻي وينتي وري ڪندس توهان مان ڪنهن به ڀيڻ کي گانو ڳائڻو آ ڊانس ڪرڻي آ ٻيو ڇا ٻيو ڪجهه آهي اهڙو هڊن ٽيلنٽ ڪي اسان جي سنڌي ڀينرن ۾ جيڪو ٽيلنٽ آ نه مون کي نٿو لڳي ڪنهن ۾ به هوندو پر هاڻي ٿورو ٽائيم کي ويسٽ نه ڪري مان سڏ ڪندس ڪرتيڪا آهوجا کي ته زوردار تاڙين سان سواگت ڪيون ٿا ڪرتيڪا آهوجا. رک سندريء تي پير منهنجا مور ڏاڍا رک سندريء تي. بريڪ ته وٺون ٿا پر بريڪ کان اڳ مون کي هڪ ڳالهه ٻڌائڻي هئي نه. ها مون کي خبر آهي ڪنهن کي به اگر ٽيلنٽ هنٽ ۾ پارٽيسپيٽ ڪرڻو آهي ته ويٺا ڇو آهيو فون کڻو ۽ نمبر گهمايو 9831824276. ٿالهه ۾ ٿورو اٽو وجهي ڪري اٽي جو هڪ ڏيئو ٺاهي ڪري ٿالهه ۾ اکو رکي ڪري مستڪ تي تلڪ هڻي ڪري ٿالهه ۾ ٿورو اٽو وجهي ڪري اٽي جو هڪ ڏيئو ٺاهي ڪري ٿالهه ۾ اکو رکي ڪري مستڪ تي تلڪ هڻي ڪري سڀئي جهولڻ فين پلي وارو سڀئي لالڻ فين گهوڙي وارو سڀئي جهولڻ فين سندريء وارو سڀئي لالڻ فين سيوهڻ وارو جهوليلال جهوليلال جهولي جهولي جهوليلال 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 جهولي جهولي جهوليلال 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 جهولي جهولي جهوليلال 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 جهولي جهولي جهوليلال. بابي جي در تي وڃڻو به پوندو شيش کي جهڪائڻو به پوندو هٿ جوڙي پڪارڻو به پوندو سڀني کي پلئو پائڻو به پوندو بابي جي در تي وڃڻو به پوندو شيش کي جهڪائڻو به پوندو هٿ جوڙي پڪارڻو به پوندو سڀني کي پلئو پائڻو به پوندو سڀئي جهولڻ فينس پلي وارو سڀئي لالڻ فينس گهوڙي وارو سڀئي جهولڻ فينس سندري وارو سڀئي لالڻ فين سيوهڻ وارو جهوليلال جهوليلال جهولي جهولي جهوليلال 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 جهولي جهولي جهوليلال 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 جهولي جهولي جهوليلال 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 جهولي جهولي جهوليلال. چاليهي جو ورت رکڻو به پوندو مٿي تي مٽڪو رکڻو به پوندو هلي ڪري نچڻو به پوندو دهل نگاڙو وڄائڻو به پوندو، ٽالهيء جو پنجڙو ڳائڻو به پوندو، بابي جي در تي وڃڻو به پوندو، شيش کي جهڪائڻو به پوندو، مٿي تي مٽڪو رکڻو به پوندو. سڀئي جهولڻ فين پلي وارو. سڀئي لالڻ فين گهوڙي وارو. سڀئي جهولڻ فين سندريء وارو. سڀئي لالڻ فين سيوهڻ وارو. جهوليلال جهوليلال جهولي جهولي جهوليلال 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 جهولي جهولي جهوليلال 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 جهولي جهولي جهوليلال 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 جهولي جهولي جهوليلال. ٿالهه ۾ ٿورو اٽو وجهي ڪري اٽي جو هڪ ڏيئو ٺاهي ڪري ٿالهه ۾ اکو رکي ڪري مستڪ تي تلڪ هڻي ڪري ٿالهه ۾ ٿورو اٽو وجهي ڪري اٽي جو هڪ ڏيئو ٺاهي ڪري ٿالهه ۾ اکو رکي ڪري مستڪ تي تلڪ هڻي ڪري سڀئي جهولڻ فين پلي وارو سڀئي لالڻ فين گهوڙي وارو سڀئي جهولڻ فين سندري وارو سڀئي لالڻ فين سيوهڻ وارو جهوليلال جهوليلال جهولي جهولي جهوليلال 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 جهولي جهولي جهوليلال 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 جهولي جهولي جهوليلال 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 جهولي جهولي جهوليلال. جئي جهوليلال هن بريڪ کان پو هاڻي مان سڏ ڪندس توهان سڀني جي وچ ۾ اسان جي پنهنجي ورشا پنجابي اڄ هوء توهان جي سامهون هڪڙو سنڌي گيت پيش ڪندي ته زوردار تاڙين سان سواگت ڪيون ٿا ورشا پنجابي جو. ورشا سنڌي ٽيلي هنٽ ۾ مان تنهنجو سواگت ٿي ڪيان ۽ جهرنا توکي ڪجهه چوڻو آهي؟ نه. ڪجهه به نه؟ پڪ اٿئي؟ ها. ڪجهه ته چئو. واڌائي. بس ائين ئي ته ٻار آهن welcome. Sindhi اڃا سکڻي آ. ها. سکڻي پوندي. ها ٺيڪ آهي. وري به سنڌي سمجهي ٿي اها به هڪڙي وڏي ڳالهه آهي. ته ورشا هت هن رنگ منچ تي بيهي ڪري هن ٽيلنٽ هنٽ ۾ اچي ڪري ڪجهه توهان کي چوڻو آ اسان جي سنڌين کي. سڀنين کان پهرين جئي جهوليلال توهان سڀنين ڏسڻ وارن کي ڏاڍي خوشي ٿي رهي آهي ڪي هن ٽيلنٽ هنٽ ۾ اچي ڪري صرف اهو ڪامپٽيشن ڪانهي مون کي گرو آهي ڪي مان پنهنجي سنڌيائيت کي اڳيان وڌائڻ جي لاء هڪ ننڍو اسٽيپ کڻي رهي آهيان ۽ پايل ديدي جهڙي شخصيت سان گڏ بيهي رهي آهيان ته منهنجي لاء اها ڏاڍي گرو جي ڳالهه آهي ته گهڻو گهڻو ڌنيواد پايل ديدي جو ۽ توهان سڀني ڏسڻ وارن جو جنهن وقت ڪڍي ڪري اسان جي لاء ايترو ڪيو آهي ۽ توهان جا لائڪس مليا آهن thank you so much. ته هاڻي اسين رنگ منچ ڏيون ٿا ورشا پنجابي کي ۽ ٿورو ڪجهه کائي ٿا اچون. ڇا کائون؟ پڪوڙا ڊبل؟ ڇا؟ پڪوڙا پڪ نه؟ پڪ پڪوڙا ته هل ٺاهيون پهريون. جئي جهوليلال. نه مائيڪ آهي نه ميوزڪ آهي ليڪن دل ۾ سنڌيائت جي لاء جذبو آهي. مان ورشا پنجابي توهان سڀني جي اڳيان پنهنجي سنڌيائت جي لاء جيڪو منهنجي دل ۾ ڀاونا آهي اهو پرستت ڪرڻ ٿي وڃان. جيئي منهنجي سنڌ مان ته گهوريان پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان جيئي منهنجي سنڌ مان ته گهوريان پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان اباڻي وطن تان سنڌ جي چمن تان اباڻي وطن تان سنڌ جي چمن تان هو جيئي جيئي منهنجي سنڌ مان ته گهوريان پنهنجي زند پنهنجي اباڻي وطن تان واه واه سنڌي واه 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 سنڌي واه واه ڪيئن وساريان سنڌ جا نظارا ساٿ ويلي منوهري وارا چنڊ جي راتيون ۽ بهرانا لال جا پنجڙا ڳائيندڙ مهاڻا چنڊ جي راتيون ۽ بهرانا لال جا پنجڙا ڳائيندڙ مهاڻا هو جيئي جيئي منهنجي سنڌ مان ته گهوريان پنهنجي زند پنهنجي اباڻي وطن تان جيئي منهنجي سنڌ مان ته گهوريان پنهنجي زند پنهنجي اباڻي وطن تان واه واه سنڌي واه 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 سنڌي واه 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 سنڌي واه واه سنڌي واه واه. واه واه او سنڌي واه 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 او سنڌي واه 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 سنڌي واه واه سنڌي سيليوٽ توهان سنڌين کي منهنجو سيليوٽ ڪر جئي جهوليلال ڪر. جئي جهوليلال. جئي جهوليلال توهان سنڌين جي مان جيتري ساراهه ڪيان اوتري گهٽ آهي ڇو جو توهان آهيو ته مان آهيان ۽ مان آهيان ته هي چينل آهي هن چينل جي لاء ٿورو وقت ڪڍو ٿورو ڪرڻو ڇا آهي لائيڪ ڪرڻو آهي سبسڪرائيب ڪرڻو آهي ۽ شيئر ڪرڻو آهي ٻيو ڪجهه ڪونه ڪرڻو آهي توهان اگر اهي سڀ ڪندا ته پوء هي جيڪو نمبر ون لکيل آهي اسين سنڌي نمبر ون سنڌي نمبر ون ته آهيون پر منهنجو چينل کي به نمبر ون بڻايو ان جي لاء مان توهان سڀني کي نماڻي وينتي ڪندس ٻيو ته ڪجهه ڪري نٿي سگهان پر ورشا پنجابي. واهه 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 ڪري نچي ٽپي هلي وئي. هاڻي ان نچڻ ۽ ٽپڻ کان پوء مان سڏ ڪيان ٿي هڪڙي ٻي ڊانسر کي. اها به زبردست ڊانسر اٿو. اسان جي ڪير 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 مان چوان پونم چيناني ته زوردار تاڙين سان سواگت ڪيون ٿا پونم چيناني جو. جئي جهوليلال. سڪ ۽ سنگت جو يار سڳو، ڪڏهن مان ٿي ڇڪيان ڪڏهن هو ٿو ڇڪي. سچي محبت جو آهي ڳاڙهو چندر، ڪڏهن مان ٿي ڌڪيان ڪڏهن هو ٿو ڌڪي. الاهي رهن پر هجن حياتي، ڀليا هي رهن پر هجن حياتي، هجن حياتي سهڻا هجن حياتي، ڀلي پيا ورهن پر هجن حياتي، او منهنجا سهڻا. او منهنجا ڍوليا، او منهنجا جاني، او منهنجا سهڻا، او منهنجا ڍوليا، او منهنجا جاني. تنهنجي عشق سجن مجبور ڪيو، مون کي پنهنجي وطن کان دور ڪيو. تنهنجي عشق سجن مجبور ڪيو، مون کي پنهنجي وطن کان دور ڪيو. مان ڪين ڇڏان ها پنهنجو وطن، پيار ناپڻ ساڻ گهرايو تو. تنهنجي شهر ۾ هو تنهنجي ملڪ ۾، تنهنجي شهر ۾ آيس قسمت سان پڙ. ڳاڻا تو نه گهرايو پيو. سنڌ جا گهران تون سنڌڙي ۾ ڄائين، موج مچائين پوء هند ۾ ڀي آئين. سنڌ جا گهران تون سنڌڙي ۾ ڄائين، موج مچائين پوء هند ۾ ڀي آئين. اڄ ڪلهه توکي هر ڪو ٿو چاهي، چاهن توکي سئنيما وارا، چاهن توکي سئنيما وارا، چاهن توکي فلمن وارا، واهه ري گهران آ تنهنجا ڀاڳ ڀلارا. واهه واهه ري گهرا، وڄ وڄ ري گهرا، واهه واهه ري گهرا. گهرا اگهايل مٽيء جا ٺاهيل، سر ته وڄن تو ۾ سارا. توکي وڄائن پيار سڳائن، عاشق محبن وارا. ساڻ ڪري هڪ تارا، ساڻ ڪري هڪ تارا. واهه واهه ري گهرا، وڄ وڄ ري گهرا، واهه واهه ري گهرا. واهه ري چندر تنهنجا عجب نظارا، دل چندر چندر پئي ڪري. هيترو سٺو گانو توهان ڳايو. ٽريننگ ورتي اٿو ڪي اهو هڪڙو چوندا آهن نه هڊن ٽيلنٽ اهو ته ڪونهي؟ ها ميم مان ٽريننگ نه ورتي آهي پر بينگالي سنگيت مان سکندي آهيان پر سنڌي ۾ مون کي ڪونهي آئيڊيا هي پهرين بار مان سنڌي گانو ڳايو آهي. ڀئي پهريون بار يعني پهريون دفعو هيترو سٺو سنڌي گانو بنا ميوزڪ جي ڳائڻ هڪ تمام سٺي شروعات آهي. مان وشواس سان چئي سگهان ٿي ته اسان جي لڪشمي مولاڻي هڪڙو ڏينهن چيٽي چنڊ جي ميلي تي سڀني سنڌين جي دل جيتندي ۽ هڪڙو سٺو لاڏو مون سان گڏ بيهي ڪري ڳائيندي. جئي جهوليلال جئي جهوليلال جئي جهوليلال. جيئي منهنجي سنڌ مان ته گهوريان پنهنجي زند پنهنجي اباڻي وطن تان.